اوكي اسمع الله خده اسمع الله سمعوا لهم جم جزانا اوكي ثانك يو ان مچم كل جزء بتدغاغامي تنسلفتاتنا دين ودباتنا كنعدمن كلنا انت انزبلك حنت قريتاتات ندين زغبره ابانتوك صرفي يبلا حجي نزي خنا نرغاغصلهم نحنا نرفي ገለመለ ከነቋርጽና ከምኡን ከም ትልሙድ አዴታትና ስድራና ቀደም አጋይሽኩም ወጽና ካለው እንታይ ንገብር بون كشش أبينا جايش نقبل موني فير نزوم جايشنا نمتابعي وثانك يو نباخم مدرك كلهم سلسلة فيروس كسردو نباخم مدرك هاي المدرسة نباخا كبرحة ثانك يو حدنتنا سمع الله خدو كبرات حتاتلتنا سمع كله تسفى قبر سلام عب قربان رحقون تسمعونا انت كاتاتلنا عندهم لومون كم تلومود حزنا لكم مسينا دلنا جايشنا حنت خابتن سلفتات وي ودبات إرترا عب دياسبورا خوين دك على سازلوا سلفي النهدا وي ودب نهدا عبومبر ناي سلفي النهدا لومي مشيت مسانا خمسيو عطو عبد الرحمن طه عرستي بمسورتو تزتن ناي لومي النهدا منيا كميلا تمسريتا تا عينت علاماتات حزات غعزالنا عبد مسرحنا يقالسي كم اون توسخ زته ابتي هلو كنتات هاجرنا حزبنا اتاساسيرو كبور غاشانا نايلومي ابومبر سلفي النهدا اتو عبد الرحمن طه مسانا اب مدرزا حجون انقعد حن مصاكا ابونا اتو عبد الرحمن طه بشمي بشم اما حضرت حضر جنون بشم كلهم تخاتاتلتي غزا حضر جانونان انقو عد حن مصاكا ادمينا اخبركا لما انتي نودب سلفي النهدا وكيلكا مس حزبي كتلاليان زلو حبريتاتات هلو كنتاتن غعزونا يالنهدان بحفشا نهزبنا زدل حبريتا نختب ادمي حضر جانونا اخبركا ابزي مسانا نهلاوكا جون دقيمه يقنيلنا قبلك عفقدلي كبر غاشانا اتو عبد الرحمن طه الله خاطخونكا اب ريغا تحز ريغا ايتكا حفت بالكا كريكا كيح كالعلمتان ريد اوف كجبر اسكتريو تلهم ادمينات حجزونا توساخ حبريتا كم تحفتنا مرحبا بك استاذ اتو عبد الرحمن طه توساخت حبريتا نقولهم تساتفتي تخاتاتلتي غزانا بكل عينت قانقا ادمينات قربنا لنا زخون عينت كابتي بحلن كبرتاتن ايرترا زوصه سنه تكبرا قيح سلازلكم تحنت خنغبرا نخل كنفانوكم هنا مالتي ارك تكاتاتل على فيسبوك كونكم كتكاتاتلو تحنت خنغبرا نغاشانا وي نغاشنا بخنحس كل ايرتراو سلازاتو بزي ولا دقي سياسه لو بزي اب ግምት ከተእቱ ዋጋይሽና ደቂ ሲያሱን ስለዘለው ኣብዚ ጽሑፍዎ ጽርፍታት እነዚ ሕድሪ ጀጋኑና ዝውክል ኣይኮነን ንዕኡ ዝኸውን ስጉምትውን ገዛ ሕድሪ ጀጋኑና ክወስድ ብኩሉ ዓይነት ቋንቋ ኤርትራውያን ተሰዲድናሉ ዘለና ሃገራት ንዕኡ ዝመልኩ ኣብዚ ምሳናለው ኤርትራውያን ኩሉ ዓይነት ቋንቋ ተጻሕፍናዮ ስጉምቲ ክወሰደልናዮ ካብቲ ሕጊ ናይ ዝገዛ ወጻኢ ዝጻሕፍ ጽሑፋት ደጊመ ክቡራት ኣሕዋት ሎማዓንቲ كبر غاشانا عطو عبد الرحمن طه من قسقاس وي سلفي النهدا ودب كلالينا كمون هلو كنتات ጉዳይ ሃገርናን ህዝብናን ተመርኪሱን سفح زباله زته كبرناي يقنلنا استاذ عبد الرحمن طه انقع دحن مصاكا مدرخ نعخا كبر غاشانا اوكي انا مسموع يا جماعه انا اسمع لكم انا مسموع يا جماعه سمعوني لكم استاذ اوكي اي حدا قلنا له نيرنا اوكي نقدادم علينا لو ما انت زي كلهم ጨመተውንኩም ለማዓት ፍቃዳ ሶሪ ጋሻና ኩላ ገሊአ ከተልዕል ገሊአ ክስታ ትገብር በሐንሳ ከተልዕልልካ ገሊአ ክስታ ትገብር ነራ ጽቡቅ አልቦቅ ቅጭሕሩም ጽቡቅ ሒዝኩም ኣለኹም ሶሪ ክቡር ጋሻና ሕጂውን ደጊመ ተሰማዓኒ ተለኻ ምልክት ጥራሕ በኒ እታ ማይክ ገትፈልካ ተሰማዓኒ ተለኻ አቶ ዓብዱራህማን ጣሃ ተሰማዓኒ ተለኻ
እታ መድረኽ بعلكا نفسك على اللي خامس حزبي نتي حزنا زلنا عرستي بحبي وداي سيلفي على هداون ስለዝኾነ እናኡ ክናቱ ንኸልና ክብሪ ጋሻና ኦኬ ጋሻና ጫቶላ ማለት እዩ ተዘይተጋጊ ኮምፒውተር አውቶላ ሬድ ኦፍ ክንገብር እዛ ኒክኔም ንሓልዋ ምኹልና ጋሻና ትሰምዓኒ ተለኻ ተመሊስካ ኣለኻ ቀያሕ ልኢለልካ ኣለኹ ክቡር ጋሻና አቶ ዓብዱራህማን ጣሃ ሰምዓኒ ተለኻ يسمعنا له سمعنا تلها كبر قاشنا أتو عبد الرحمن طه مايك أي حسكانا لها كم تانا عنت ويدا عن إيد كان نحر حفا بالكع قبل علي كدري كاس لنغل وأنا خورد الكامو حزاها جستك مستمع قاشتها أبو هيبة إلى عتزولو يوتي كلايون نتقاش على مالك أبو هيبة اسكفتنا حرس سلامات كبرات أخوات عبد الرحمن طانوري سمعي لهن ولا بتصحف قال ممرحي وين مملكة تادة تبنت صبونيرو غني لك قد فايزا مايك صبوق تسمع تانيحك آتو عبد الرحمن طه سمعنا لها تسمع تانيحك الله مايك حسكات تاني تحريب كاني آتو عبد الرحمن طه ملكت سكي اوكي يا عنتو يقرب مأتو غيرنا نيرنا اي سمع كانان مالتي مأتو غيرنا نيرنا سمع اي سمع كانان او خلنا من اجر مقدي حونا አቶ ዓብደላ አይሰማዓና ናይ ሎሚ መደብና ከም ተዓንቶ ያቀድማ ቢለ ዝገለጽክዎ አቦ ወንበር ሰልፊ ናህዳ ንሰልፊ ናህዳ ወኪሉ ንዕድሜና አኽቢሩ ምሳና አብሩም ሕድረጃ ይጋኑና ኣሎ እቲ ናይ ሎሚ ዘተ ዕላማ አልናህዳ ሰልፊ ናህዳ መንያ ዝብልን ከምኡውን ኣብ ህሉ ኩነታት ሃገርናን ህዝብናን ዝተመርኮሰ ሓበሬታታትን ዘተን እውን ክህልወና እዩ ብዝያዳ አቶ ዓብዱራህማን ጣሃ ንውድብ አልናህዳ ምስ ህዝቢ ከላልያን ካብ ህዝቢ እውን ክመፅእ ዝኽእል ርእቶታትን ፊድባክን ሒዙ ነቲ ሒዝናዮ ዘለና ናይ ሓባር ቃልሲ ዝመላላእ ርድኢት እውን ስለ ዘሎ ሎማዓንቲ አቶ الرحمن طه نزن دلعلناين ارستات كتناخفلنايو اندحر سمعان لها አቶ عبد الرحمن طه مس ህዝቢ ነፍስኻ አላሊኻ ድሓር ኣብቲ ናይ ውድብ አልናህዳ ወኪልካ ሒዝካ መፂኻ ዘለኻ አርእስቲ ከተእትወና ንእግር መገደይ መድረኽ ንዓኻ ከተፈልካ ክቡር ጋሻና بطعم دمسجن مجمريا كما يتخونوا ملا أحوات أبزلهم عالم بسلام بقسانة كتلو بعد العبي تصفائي السماع له باشجر النتعنهي السماع له السماعون لاني سمع الله ثم هديت سمع الله ركايد thank you ما بسم الله الرحمن الرحيم جمريا نزي جزا تمحضروا زلهم ادمن كبرات تحت احواتن كم وين ابزي نايلومي قاطامي نخد سمعونا يهم كنبهال مساخم ترغيبكم زلهم ناي كبري سلامتاي بشمايم بهم أبالات سلفنا هذا مريحنتين يبصحكم بل كتيله نحن زناي لهم قاطامي حدا كم لومد أبهزبنا وردنا بزعبة هلو كنا تزلوا خنزاتين بزعبة سلفنا كن اللالين بزعبة زي حدش كنا تات هاجرنا شمي مزلها يهم كن بلم بزيادة بزبلة سخاء كاباهم كن قسمون نخيل
ርኢቶታትን ከመሃረሎም ዘለና ጉዳያት እዩ ማለት እዩ እምበር ኣነ እዚ ትካይድዎ ዘለኹም ቃልሲ ኩሉ ግዜ ንከታተሎ ኢና ወላ ተሳተፍቲ እንተደይነበርና ድምስገን ተሳትፎ እዩ እቲ ውፅኢት ናቱ ውን ብጭቡጥ ኣብ ኩሉ ደላይ ፍትሒ ውን ክረአ ጀሚሩሎ እቲ ደንቢ ናይ ደላይ ፍትሒ በዝን ወድዝን ዝስራሕ ዘሎ ብኩላትኩም እዩ እቲ ክዕንብብን ክገፍሕን ክኢሉ ዘሎ እምበር ከስ ኣሓት ኣሕዋት ሰልፍና هذا ኤርትራ ከም ኩሎም ደለይቲ ፍትሒ ኣብ ደንቢ ተቃውሞ ካብ ድርከብ ካብ 2006 መሰረታዊ ጉባኤው ገይሩ ኣካል ናይቲ ሓባር ጽላላት ኤርትራዊ ዲሞክራሲያዊ ኪዳን ስዒቡ ውን ኤርትራዊ ሃገራዊ ባይቶ ንዲሞክራሲያዊ ለውጢ ኮይኑ ኣብ ባይታ ናይ ቃልሲ ዝጎስጉስን ዝቃለስን ዘሎ እዩ ብጭቡጥ እቲ ኩነታት ናይ ሃገርና ካብ ናጽነት ዝብል ኣትሒዙ እቲ ናይ ናጽነት ዝነበረ ሕልሚ ብጭቡጥ ክጭቡጦ ይከኣለን ማለት እዩ ካብኡ ጀሚሩ ስጋ ሕጂ ክርህወልና ኢሉ ዝከቢድ ሰንሰለታዊ ዝኾነ መግዛእቲ ሰጊሩ ከቢድ ብረታዊ ቃልሲ ብኣሽሓት ዝቁፀሩ ካብቶም ብሉጻት ደቁ ኣወፊዩ ብናጽነቱ ክሕበንን ክኮርዕን ህዝብታት ስድራ ቤታት ኣብ ዝፈትዋ ምጩታ ሃገሮም ኮይኖም ብሰላም ብርግኣት ዕብየቶም ሓድነቶም ክረጋግጽሉ ኣብ ዝነበሮ እዋን ሕልሚ ናይ ኩላትና እዩ ተሰሪቁ ዘሎ እዚ ዘሎ ኩነታት ከዓ ካብ ሽዑት ሒዙ ዝሓይሽ ዝበሃለሉ እዋን ኣይሓለፈን ካብ ዝሓመቐ ናብ ዝበኣሰ ዝሳገር ዘሎ ጉዳይ እዩ እሱ ስለ ዝኾነ ኣብኡ ግዜኹምን ግዜይን ክበልዕ ኣይደለኹን እቲ ንጹር ዝኾነ ጉዳይ ወላ ንቶም ውን ጽልግልግ ዝብሎም ዝነበረ ኣብዚ እዋን እዚ ከም ፀሓይ በርቂ ከም ፀሓይ ንኹሉ ተራእይዎ ስለ ዘሎ ኣብዚ እዋን እዚ ብዝበለፀ እቲ ደንቢ ፍትሕን ደንቢ ተቃውሞ ንለውጢ ንሓዳሽ ኤርትራ ዝቃለስ እሱ እዩ ዝዓበየን ዝዓብለለን ዘሎ እምበኣርከስ እቲ ንዓና ከም ሰልፊ ኣብ 2006 ምስቶም ቅድሜና ኣብቲ መጀመርያ ቃልሲ ብረታዊ ቃልሲ ዝነበሩ ድሕሪ ናጽነት ኤርትራ ከዓ ኣካል ናይቲ ደንቢ ተቃውሞ ኮይኖም ባህርያትን ጠባያትን ናይዚ ስርዓት እዚ ለልዮም ብኣግኡ ንፍትሕን ዲሞክራሲን ንናይ ዲሞክራሲን ብናይ ሓባር እትገዛእን ብልጽግቲ ዲሞክራሲያዊት ሃገር ባህጊ ነይርዎም ዝተቃለሱ ክንቃለስን ምስኦም ከዓ እጃምና ክንወፊ ዝግበረና ኩነታት ብሩህ እዩ ሕጂ ውን ካብቲ ዝነበረት ኩነታት ዝተለወጠ ብዙሕ የለን እሱ ስለ ዝኾነ እቲ ቃልስና ካልኦትን ሓደሽቲ ሓይልታትን ባእታታትን ውን እንዳ ተጸምበርዎን እንዳ ተሓወስዎን ይዝኸይድ ዘሎ ከም ሰልፊ ኣብቲ እዋን እቲ ዘስተባሃልናሎም ጉዳይ እንታይ ነይሩ ሓደቲ ማዕረ ክንደይ ማህሰይቲ እዩ በፂሕዎ እቲ ህዝብና ድሕሪ ዝከቢድ ዋጋ ናጽነት ኢሉ ዝኸፈሎ ናጽነት ሓራውፂኡ ሓርነት ናይ ህዝብታቱን ዕብየቶምን ናይ ሰላምን ናይ ቅሳነትን ዕድላት እንዳጸበበ ምዝኸይድ እቲ ጉዳይ ናበይ ገጹን ናበይ ኣንፈት ኸይድ ኣሎ ብሩህ ነይሩ እቲ ናይ ምእራም ዝብል ውን ብውሽጢ ስርዓት ይኹን ብኻልኦት ደለይቲ ፍትሒ ሃገራውያን ዕድላቱ ውን እንዳጸበበ ይኸይዱ ንምንታይ ዝኣርመናዊ ስርዓት ንተቃልሲ ኣበጊሶም ጎኑ ብጎኑ ጥራይ ዘይኮነ ብህይወቶምን ብኻልእ ዋጋታት ማዕሪኡ
ከፊሎም እንዳመጹ ምስኡ መሻርክቱ ኮይኖም ኣብቲ መሪሕነት ዊን ብሓደ ዝጉስጉስሉን ዝሰርሑሉን ዝነበሩ ክሒዱ ኣብ ትሕቲ ባይታ መስእተዎም ብከቢድ ሃገራዊ ክሕደት መስኮኖኖም እቲ ናይ ምእራሙ ዕድል ዊን እንዳጸበበ ምኻዱ ንኩላትና ብሩህ ነይሩ ቀጺሉ ዊን ኣብ ህዝብና ዘሎ ጽልኢ ድዩ ቅርሕንቲ ድዩ እንታይ እዩ ዊን ብዘይፍለጥ ካብ መጻቡቦ ክውጽኦ ከምደይ ደሊ ኣብ ናብርኡ ይኹን ኣብ ህይወቱ ይኹን ኣብ ስራሓቱ ይኹን ኣብ ሙሉኡ ብከቢድ ወጥሪ ህዝብና ውሽጢ መስተታሓዘ መንእሰይ ክፈልስ ጀሚሩ ናይ መንእሰያት ምውጻእ ኣብ ኣደዳ ናይ ሳሕራን ናይ ባሕርን መስኮዱ ከዓ መስሞቱ ወላ ሓንቲ ቅጭጭ ዊን ክብሎ ኣይ ተራእየን ስርዓት ህግደፍ እምበር እዚ ስለ ዝኾነ እዩ እቲ ጉዳይ ሎሚ ይሓይሽ ካብ ትማሊ ኣብ ንብለሉ ጥራይ ዘይ ዝኾነ ሎሚ ዝበኣሰ ካብ መስኮነ ኣንሕና ዊን ብወገና ኣብቲ ደንቢ ተቃውሞ ዝነበረ ሓጓፋትን ጸገማትን ገለ ድኽመታትን ዝረአ ዝነበረን ካልእ ዊን እቲ ብጎኒ ኮይኑ ነቲ ቃልሲ ምስ ብሙሉእ ሕልንኡ ባይታ ናይ ቃልሲ ዝረሞ ኣካል ጥርናፌና ኣሓይልና ብሓድሽ ራእያን ብሓድሽ መንፈስን እጃምና ኣብዚ ናይ ፍትሓዊ ቃልሲ እጃምና ነበርክት ዝብል እዩ ተበጊሱ ብገለ ቅዱሳት ኤርትራውያን ኣብ ካርቱም ብፍላይ ኣብ ማሕበር ተማሃሮ ናይ ጀበርቲ ዝነበሩን ካልኦትን ኣብ 2005 ምንቅስቃስ ተጀሚሩ እዚ ምንቅስቃስ እዚ ምስ ግዜ ነቶም ዳህቲ ሕቶታት ብከመይ ክምለሱ ኣለዎም ዝብል እዘተ ብብዙሕ መስተኻየደ ምስቲ ብካልእ ሸነኻት ዊን ኣብ ካልእ ኩርናዓት ዓለም ዝካየድ ዝነበረ ከምኡ ዝኣመሰለ ሕቶታትን ከምኡ ዝኣመሰለ ራእያ ዝነበሮ ናይ ሓባር ተበግሶ ወሲድና ኣብ 2006 ኣብ ካርቱም ማለት እዩ ወር ሓደ መሰረታዊ ጉባኤ ተገይሩ እዚ ሰልፊ እዚ ሓደ በቲ ናይ ኣቦታት ካብ ኣርባዓታት ጀሚሩ ቃልሲ ህዝባዊ ቃልሲ ዝካየድ ዝነበረ ከም መርሆ ናቱ ገይሩ ነቲ ኣብቲ ብሮታዊ ናይ ፍልልያት ምስቲ ብቑዕ ኣብ ናጽነት ዘብጻሓና ሓይሊ ግን እቲ ዝገደፎ ስምብራትን ስጋዕ ሕጂ ዊን ድድሕረና ድስዕድ ዘሎ ታሪክ ናይ ብሮታዊ ቃልሲ ሻዕብያዶ ጀብሃዶ ካልእን ዝብል ንዑ ሰጊርና ቅድሚኡ ዝነበረ እቲ ናይ ኣቦታት ባህግን ድልየትን ንኤርትራን ኤርትራውያን ዝብል ዝነበረ ጭርሖ ኣብኡ ተመሊስና እቲ ህዝብ ምንቅስቃስ ንዕኡ ከም ሓደ መርሆ ናይ ሓድነት ገርና ኢና ነዚ ሰልፊ እዚ መስሪትናዮ ከም ኩሉ ደላትሒ ኤርትራ ቋም ዘይብላ ሃገር ቋም ክህልዋ ሓድነት ህዝቢ ኤርትራ በዚ ሽርሒ ሒዙ ዝመፀ ስርዓት እንዳ ኣክፈሖ ነቲ ኣብ መንጎ ህዝብታትና ኣስላማይዶ ክስታናይዶ መታሕዶ ከበሳዶ ካልእ ወዘተ ኢሉ ናይ ፈላሊኻ ግዛእ ዝብል ስልቲ ንዝዊን ገደብ ገብረሉ ሓደ ካቐንዲ ዕላማ መበገሲ ነይሩ ማለት እዩ በዚ መልክዕ ዊን ሓላፍነትና ኣብቲ መስርሕ እንታይ ክኸውን ኣለዎ ዝብል ዝተወጠነ ስራሓትን ፕሮግራማትን ክንሰርሕ ጸኒሕና ቀጺሉ ኤርትራ ኣብዚ እዋን እዚ ሳቅያ ናይ ህዝብና ብመሰረት ድልየትን ባህግን ወይን ጥሙሕ ናይ ሰልፍ ናይ ሻዕብያ በቲ ኣገቢቱ ሒዝዎ ዘሎ ኩነታት ጥራይ ዘይኮነ እቲ ድኽመት ናይ ደንቢ ተቃውሞን ደላይ ፍትሕን ዕድመ ሳቅያ ህዝብና እናውሕ ከም ዘሎ ዊን ሓደ ግንዛበ እዩ ነይሩ እዚ ከዓ ብወገና እቲ ደንቢ ተቃውሞ ደላይ ፍትሒ ብሓፈሻ ከመይ ገይሩ ሓላፍነቱ ተሰኪሙ ዓቕምታቱ ኣዋሃሂዱ ሓድነቱ ራግፁ ነዚ ዕድመ ሳቅያ ናይ ህዝብና ሓደ
ገደብ ክገብረሉን እዚ ስርዓት ኣልዩ ዲሞክራሲያዊት ኤርትራ ንኩሉ ዜጋታ ብሓፋሽ ብሓበራ ብማዕርነትን ብዲሞክራሲያዊን ኣገባብን ብሕግን እትተናግድ ሃገር ንምህናፅ ሓደ ካፍቶም ቀንዲ ውን ሓላፍነት እዩ ነይሩ ከምቲ ዝረኣናዮ ወን ሽዑኡ እቲ ትልሚ ናይ ክፍኣት ናይ ህግደፍ ንህዝብና ዘይመስል ኣካይዳ ሓንሳብ ብሽም ልኡላውነት ሓንሳብ ብናቱ ጥሙሕ ንኽርውይ ዝገብሮ ዝነበረ ምስ ኩሎም ጎራባብት ፈተውቲ ህዝብናን ፀለመን ክፍኣትን ዝነበረ እዚ ውን ሓደ መፍትሒ ተገይሩሉ ኤርትራ ኣብ ኢድ ደቃ ተመሊሳ ህዝባ ብሰላምን ብራህዋን ክነብርን እቲ ሰላምን ራህዋን ናታ ከዓ ምስ መላእ ጎራባብታን ፈተውቲ ህዝብታት ኣብ ጎራባብታ ኣማዕድዩ ውን ኣብ መላእ ሕብረተሰብ ዓለም ዘሎ ናታ ግደ ክትፃወት ነይሩ እምበኣርከስ ክቡራት ኣሓትን ኣሕዋትን ኣነ ኣሕፅር ኣቢለ ዝዛረብ ዘለኹ እቲ ብዝበለፀ ኣፍቲ ሕቶን መልስን ብዝያዳ ክንህቦ ዘለና ጉዳያት ዕድል ክንወስድ ማለት እዩ ኣብቲ ብፖለቲካዊ መልክዓቱ ዝኸይድ ዝነበረ እዚ እዩ ኣብቲ ደንቢ ተቃውሞ ይኹን ወላ ብሃገር መልክዕ ብስርዓት ህግደፍ ዝኸይድ ዝነበረ ማለት እዩ እምበኣር ክብገስ እንከሎ ሰልፊ ናህዳ ኤርትራ እዚ ጉዳይ እዚ ሓደ ካብቲ ቀንዲ ዕላምኡ ልኡላውነትን ሓድነት ህዝቢ ኤርትራን ምዕቃብን ሓደ ካብቶም ቀንዲ ዕላምኡ እዩ ዜጋ ኣብ ኤርትራ ሙሉእ ጉባኣቱ ገይሩ ሙሉእ መሰላቱ ክረክብ ከም ዜጋ ሓደ ዓቢ ረቋሒ እዩ ንሃገርና ምህናፅ ዲሞክራሲያውን ፍትሕን ከምኡ ውን ሙሉእ መሰላት ምኽባር ኣፍቲ ኣብ መንጎ ሓጋጊ ኣካልን ፈጻሚ ኣካልን ካልእ ዝበሃል እዚ ናይ ስልጣን ምምቕራሕ ክፈላለ ዝብል ሓደ ረቋሒ እዩ ዝኾነ ዓይነት ሌላን ጉሌላን ዘይብሉ ኣምሕዳር ናይ ሃገር ይኹን ብኣውራጃ መልክዕ ይኹን ብብሄራዊ መልክዕ ይኹን ብሃይማኖታዊ መልክዕ ይኹን ኣብ መሰል ዝተመርኮሰ ብሓደ መልክዕን ብማዕርነትን ብፍትሓዊ ኣገባብ ተስተናግድ ሃገር ምህናፅ እዩ ከምኡ ውን ንነዊሕ እዋን ዝኸደ ከም ሓደ ሓድነት ህዝቢ ኤርትራ ህዝብና ምሳና ክጓዓዝ ዝፀንሐ ካብ ናይ ኣቦታት ስምምዕ ዝመፀት ዓረብን ትግርኛን ቀንዲ ቋንቋታት ናይ ኤርትራ እዩ ዝብል እሱ ውን ከም ሓደ ረቋሒ ከምኡ ውን እቲ ቁጠባዊ ይኹን ካልእ ኢኮኖማዊ ናይ ሃገር ዕብየት ምስቲ ዝኸይድ ዘሎ ስጋዕ ሕጂ ናይ ዓለም ኢኮኖሚ ዕብየትን ኣብ ጎረባብትና ንሪኦም ዘለና ኩነታት ውን ንዕኡ ከመርሆ ገይርና ኤርትራ ኣብ ዕብየት ናይ ቁጠባ ይኹን ዕብረት ዜጋታታ ክትውሕሶን ክትርእዮን ዘለዋ ጉዳይ ማለት እዩ እምበኣር እዚ ሓፈሻዊ ምስቲ ኩሉ ደንቢ ተቃውሞ ክኸዶን ክቃለሰሉን ዝፀንሐ ዕላማታት ሓደ ዝገብረና ጉዳያት እዩ ኣብዚ ኣነሕና ብወገንና ብዝያዳ ኣድህቦ እንሪኦ ነገራት እንተሎ እቲ ጉዳይ ናይ ሓድነት ህዝብና ብፍላይ ኣብዚ እዋን እዚ ሓደ ዓቢ ረቋሒ እዩ ነቲ ታሪኻዊ ኣመፃፅኣ ህዝቢ ኤርትራ ንሕጂ መጻኢ ዕድላቱ ምን ክውሕዝ ዝኽእል እቲ ሓድነትና ምውሓስን እቲ ሓድነትና ምድልዳልን እቲ ሓድነትና ምዕቃብን እዩ
ሓድነትና ብዝእዋን እዚ ከም ህዝቢ ዝበልክዎ በቲ ሽርሒ ፈላሊኻ ምግዛእ ዝናይ ህግደፍ ነዊሕ እዋን ክትንከፍን ክልሕልሕን ብኮነልካ ብዝተፈላለየ ስልትን ብዝተፈላለየ ኣጋበራርሓን ክትንከፍን እዩ ጸኒሑ እንተኾነ ሓድነት ህዝቢ ኤርትራ ዘይማትእ ረቋሒ እዩ ኣብ ንቡር ህይወት ናይ ኤርትራውያን ናይ ሓባር ኣነባብራ ዝተፈተነን ዝተመኮረን እዩ እዚ ስለ ዝኾነ እዚ ብኩሉ ዓቕምና ክንወፍረሉን ንዚ ዝዳፈር ከዓ ብስርዓት ይኹን ብካልኦት ይኹኑ ከምኡ ዝኣመሰሉ ይኹኑ ክንብድሆምን ክንዋጅሆምን ከዓ ግድን እዩ ኣብዚ እዋን እዚ ከም ኤርትራውያን እቲ ተሓቢኡ ዝነበረ ንብዙሕ እዋናት ከም ኤርትራውያን ዘደናግረና ዝነበረ ንነዊሕ እዋን እንዳበረሀ እዩ ዝኸይድ ዘሎ ገለና ሽዑ ብኣግኡ ዝፈለጦ ነዚ ስርዓት እዝን ባህርያቱን ጠባያቱን ነይሩ ገሊኡ ከዓ ድሒሩ ዝርድኦን ዝተውዓለሉን እዩ ዘሎ እንተኾነ እቲ ኣገባብ ኣጋዛዝኣ ናይቲ ስርዓት ከምቲ ክብሎ ፀናሕኩ ካብ ግዜ ንግዜ መልክዓቱ እንዳቀየረን ግዳያት ናቱ እንዳሰፈሑን ብመልክዕ ናይ ፀቕጢ ፍልልይ ወላ እንተሎ ግን ኩሉ ህዝቢ ኤርትራ ኣብዚ እዋን እዚ ትሕቲ ዝገባቲ ስርዓት እዚ ሓደ ካብ ሓደ ኣካል ይሓይሽ ዝብለሉ እዋን ኣይኮነን ኩላትና ኣብ ትሕቲ ፀቕጢ ናይዚ ስርዓት እዚ ብሓባር ኢና ነብር ዘለና ኣስላማዊ ይኹን ክርስትያናዊ ይኹን ከበሳ ይኹን መታሕት ይኹን ዝኾነ ናይ ሕብረተሰብና ብሙሉኡ ብሓደ ዝስቆጠሉን ብሓደ ኣውያት ድስማዓሉ ዘሎን እዩ እዚ ክንብል እንከለና ግን ኣቀዲሙ ምስቲ ቃልሲ ብድሕሪት ክንምለስ እንከለና ኣብቲ ዝረአ ዝነበረ ገለ ኣብቲ መልክዓቱ እንዳተቀየረ ብኸይድ ስለ ዝነበረ ግድን ነይሩ ብዝያዳ ወይ ብፍሉይ ወፅዓ ዝተሰምዖም ንዕኦም ብዝጥዕምን ነቲ ሕቶታቶም ብዝምልስ ዝኽእል ነቲ ስርዓት ይኹን ነቲ ድሕሪኡ ዘሎ ዘይ ንጹር ዕላማታት ንምብዳህ ጥርናፌታት ዝተፈላለዩ መልክዓት ዝሓዘ ክኸይድ ፀኒሑ እዩ ካብዚ ጥርናፌታት ሰልፊ ናህዳ ኤርትራ ሓቂ እዩ ጉዳይ ናይ ጀበርቲ ከም ሓደ ሒዙ ክቃለሰሉ ፀኒሑ እዚ ክኸውን እንከሎ ግን ብዝበለፀን ጉዳይ ናይ ህዝቢ ኤርትራ ብሙሉኡ እዩ ዝቃለሰሉ ሰልፊ ናህዳ ኤርትራ ወላ ብውሑዳት ናይ ደቂ ጀበርቲ ሓልዮት ወላ እንተተበገሰ ዕላምኡን ንመላእ ህዝቢ ኤርትራ ክገልግልን ንመላእ ህዝቢ ኤርትራ ክቃልስን ህዝቢ ኤርትራ መጻኢ ዕድላቶም ክውሕስ ዝኽእል ፖለቲካዊ ራእያን መስመርን ሓንጢጡ ዝቃለስ ዘሎ እዩ ህዝቢ ጀበርቲ ከም ሓደ ኣካል ናይ ኤርትራ ፍትሓዊ መሰላቶም ፍትሓዊ ሕቶታቶም ከም ሓደ ኣጀንዳ ምስቲ ካልእ ነጥብታት ካው ቻርተር ንቃለሰሎምን ናቶ ኣካል ኮይኑ ቅድሚት ምስ ኩሎም ናይ ኩሉ ዜጋታትን ናይ ኩሉ ኣካባቢና ሕብረተሰብ ኤርትራ ናይ ኩሉ ብሄራትን ብማዕረ ሰሪዑ ሰሉ ውድብ እዩ ብዛዕባ ጉዳይ ናይ ሰልፊ ክንልዕል እንከለና
الرأي سلفي حدا خب صبيبنت نالخونه الرأي كابتم كحتي ناصا زخونه الرأي كاب تاريخاوي صلوا بفلاي كا تي الوتاو صلوا زنبره اب غعزون اي قالسي ابزي دحرنا صنت عين داي مخانو تراي داي كونه ازي تاريخاوي نا ابزو وانزي كم حدا استمهرو خوينو جبهه شعبيه ناي رابطه ناي اندنت زنبرن كالون تسنيدو نمصاي غعزنا مهارلون كاب تمرتنا كاب استتزي قسيمنا خا نتي مصاي غعزنا منقدين انصرغلون خون البر ناي مفرراد وين خون يبلون زبل امنتي زلنا تاريخ مستز فطرلو اوان ناتو صلوا ناتو نباب اكلي اتهلون كنات زنبره شعو يقرن كمزنن زلو امبر تاريخ كاب جيزان اب جيزه عندما عبله سلازخيد اب حلوف تاريخ تمليسنا ابو خنطحلن تي هاجراوي غباتنان تي حجي زطلبنا زلو مدرخاوي حطوتات نزي كتصقمون كعكتون يبلون كوموين سلفنا هدا ايرترا كاب هايمونتاو زمباله ناص زخونه دبيو هايمونتاو زمباله خنبل انكلنا ايرترا ناي كلهم ايرتراويان يوم نخلهم امنتي بمعرفة استناجد زلوا فتحاوي زخونه محاضرة كتم محاضر زلوا ديمقراساويت علماناويت هاجريو نيرترا كربحان كعبيان زخيل زبل امنتي زلنا بحدا هايمانوت كتعبلل زي تخيليا بحدا هايمانوت كتجزاء زبتيو بوغنا ازي زلو سرعات إذا عينت مننت وين إذا عينت هايمانوت وكيلو كنبل أين خيلنينا ولاكوا أفسفل على إوانات استفل على ملكعات حيزو يغيط الزارابي زخانة بدايات وانات وين حليفو يو دشامو نقرات ويريو جن نزي خجبر إذا سرعات زي خب حدا أكل وكلنا زطلبو نقر يلن نفسو وكيلو بتسو استلمم بتسو زحزون علامة ايوخا نخلو حزب ايرترا بمعره ابزي كبيد وصعه زنبرنا زلو السلسله زغونه ايرترا ناي صباح بحاده هايمانوت كتعبلل يبلان حدا هايمانوت لعل حدا هايمانوت فتحي رخيبو كنبرلا اي تخيلنيا حدا هايمانوت وهابي حدا هايمانوت كلاي زبهال وين يلن إريترا بكلهم إريتراويان بفتحي زمرحة كستانا يكون أسلاما يكون بزي قدس بحقن بقوامن كم زيقا بمعره زرئي حيلن مراحين زتلي الله إذا حدا خفتي عندي امنتاتنا يو سلسلة زخانا وين سلفنا هايمانوتاوي اسلاماوي يكون كريستياناوي يكون مسلي يبلون بناي بهراوي ملكع كنري انت خويناوين كنت خبلو صنحكو إريترا ابزو وانزي نخلاتنا بحبر نتقاتلو زلنا ناي حبر قالسن ناي حبر مسوعتن زكايده حزبيو قالسي وصيت ناي قالسي كا بحباريو كبصحنا زغبو
ኤርትራ ሓደ ዜጋ ልዒሉን ሪህዎን ፍትሓዊ ዝኾነ ኩነታት ንዑ ረኺቡ ትኻልእ ዝጽገመሉን ትኻልእ ዝሓመሉን ኤርትራ ኣይኮነትን። ኤርትራ ዓቢ ብሄር ዶ ንእሽተይ ብሄር ዶ ቀቢላ ዶ ካልእ ዞ ዝበሃለላ ሃገር ኣይኮነትን። ኤርትራ ካብ ጫፍ ናብ ጫፍ ብዜጋ ከም ኤርትራዊ ቀሲኑን ብሰላምን ክንቀሳቀሰላን ክሰርሕን ክዓብይን ንሃገሩ ከዓ ክወፈየላን እስትኽእል ሃገር ምህናጽ ይትቐንዲ ዕላማ ኣብ ከይዲ ናይ ቃልሲ ብዙሕ ጸገማት ኣሎ ብዙሕ ሓጎጽጎጽ ኣሎ ብዙሕ ደልሃመት ዊን ኣሎ እንተኾነ ግን እትምኩር ህዝብና ነዊሕ ቃልስታት ምስ እዚ ዘይበሃል ጸላኢ ባዕዳዊ መግዛእቲ ዘሕለፈ ናጽነቱ ብከቢድን መሪርን መስዋዕቲ ዘረጋገጸ ሕጂ ዊን ኢደይልካ ነዚ ስርዓት እዚ ክውግኖን ኣልዩ ነዚ ከዓ ንዑ ዝመስል ፍትሓዊ ሕጋዊ ዲሞክራሲያዊ ስርዓት ክትተክል ክእሎ ከም ዘለዎ ኣይንጠራጠርን ኢና። እዚ ክንገብር እንተኮይና ግን ብናትና እምነት ክንሰርሓሉን ክንቃለሰሉን ዘለና ኣንሕና ጥራይ ዘይኮንና መላእ ደላይ ፍትሒ ካብ ፖለቲካዊ ሓይልታት ጀሚርካ ካልኦትን ሓደ እቲ ኣብ መንጎና ዘሎ ከም ሕብረተሰብ ከም ኣከባቢና ናይ ኤርትራውያን እቲ ኣብ መንጎና ዘሎ ናይ ደይ ምትእምማን ብቁልጡፍ ክንርድኦን ካበይ ተበጊሱ ናይ መን ትልሚ እዩ ናይ መን ድልየት እዩ ኢልና ብቁልጡፍ ከዓ ኣብ ንቡር ቦትኡ ክንመልሶ ኣለና። ክቡራት ኣቦታት ኤርትራዊ ናጽነት እዩ ኤርትራ ኣብ ክልተ ኣይትምቀል ናብ ኢትዮጵያዊ ኣይትውግን ክበሃል እንከሎ ሽዑ እቲ ከቢድ ፈተና ሓሰብ ሕጅብ ዘለናዮ እዋን ዝተፈላለዩ ፈተና ኣሎ። ሓድነትና ዝጉድሁ ሓይልታት ይኹኑ ውልቀ ሰባት ይኹኑ ናይ ቀደም ሕልሚ ዘይሓለፈሎም ሕልሚ ዊን ዘለዎም ኣለዉ። ግን ብመስርሕ ዝተሰዓረ ብብቕዓት ከዓ ህዝብና ኣቦታትና ከዓ ዝሰገርዎ እዩ። ኣብዚ እዋን እዚ ናትና ሓላፍነት እዩ ዝሓትት ዘሎ። እዚ ክንብል እንከለና ነዚ ብፍላጥ ድዩ ብደይፍላጥ ዝብገሰሉን ዝሰርሓሉን ዘለፋ ኣብ ርእሲ ኣመንትን ኣብ ርእሲ ወገናትና ብሄራት ይኹኑ ቀቢላታት ይኹኑ ናይ ኣውራጃ ኣከባቢና ይኹኑ ካልእ ይኹኑ ክፍንፈን ዘለዎ እዩ። ይዕበይ ይንኣስ መን እዩ ብዘየገድስ ፀረ ህዝቢ ምዃኑ ጥራይ ክፍለጥ ኣለዎ። ብመስርሕ ከዓ ከም ለበዋ ኩሉ ግዜ ንብሎ እቲ ኣቦታትና ተሰማምዑሉ ነገራት ንድሕሪት ዊን ተመሊስና ክንትንክፎም ዘይብልና ነገራት ኣለዉ። እዚታት ምስ ንትንክፍን ዝተሰገረ ሕማማት ምስ ንበራብርን ኢና ኣብ ሓሸውየ ንኣቱ ዘለና ጉዳይ ካብ 91 ጀሚሩ ሽርሒ ክፈጥርን ንዕድመ ስልጣኑ ክናውሕን ብኣግኡ ተኣሪሙን ብኣግኡ መንገዲ ሒዙ ነይሩ ዝትኸውን ኣብ ዘለናዮ ሕጂ ዊን ኣይመስበፃሕናን።
هذا خابز مسرت وسانتات ناي شعبية وين ناي هقدر حج زلو حشوية ناي بوليتيكا وحيلتات يلن زبيلي نيرو كندا هقراو عرقي بتصوع هاو تساتفو زنادي حشوية يلن كبهالن كله حقو أبي زنجيغة زبالة أكال نيرنا قلنا تسع بينات وشعوق أبو أوج زبلو زنبران تستباهلنا له بزحنات يلن زبيلي نيرو بوليتيكاوي بزحنات يلن حقي يلن قوام يلن ديمقراساوي يلن يزبل نيرو ግን ገለና ሽዑ ብገርሂት ዝበዝሕ ከዓ ምስቲ ስምዒት ናይ ናጽነት ዝነበረ ክታልሎ ክኢሉ እዩ እዚ መስርሕ እዚ ሓሊፉ እዩ ብዘይ ማትእ ከዓ ብከቢድ ዝኾነ ትምህርቲ ኢና ተማሂርናሉ ማዕረ ማዕሪኡ ከዓ ህዝቢ ኤርትራ بقانقا مسرت شعبت بهراتين زبل هذا بتي بيد وننو زمن طلو مثل ناي حزبي كند بعلو زوسنن بعلو زملصون بعلو وسينو حبرتسب إرترا أكاونونا مصاصوون تاريخون زفلت حبرتسب حزب مخانو إنان للين فلتن السلسلة زخونة زي حقاون زي قنعن زي فتحاون أكايدا بشعوين فالكان إذا تبهال أبزي حجي معنا كم حدا في الليات كوين زرق زلوين كرأي أي مسكالا قداي ناي بهرات يخون قداي ناي كالوت وتصعات حبرتسبنا يخون كالئ يخون ديمقراسيون بحقن زلسن زفتحن مخانو إنا نأمن السلسلة زخونا خالق حطتاتنان كالئ قداياتنان نقول نحنا التي ناي ديمقراسيون مدرخ كنعا كنسرحلون كنغلطفون يزقبانا أبزو وانزي أب إرترا بخمين ندحنا يوتو قداينا حطونا جبرتي حطونا يا اسلام حطونا كستان حطونا كبسادو حطونا متحدو خالدو حجي خطرنا فلو خيلي جن حجي خملس زي كيل سلا زقونه اتي ديمقراسياو مدرخ سلا زملسو ديمقراسياو مدرخ كا خم بصحنتو خينا እዚ ስርዓት እዚ ምእላይ ጥራይ ስለ ዝኾነ እዚ ስርዓት እዚ ኣብ ምእላዩ ከይሓደርና ከይዋዓልና ክንሰርሐሉ ዘለና ጉዳይ እምበኣርከስ ክቡራት ኣሓትን ኣሕዋትን ኣብዚ እዋን እዚ ምስቲ ድኽመት ናይቲ ስርዓት ሎሚ ፅባሕ ኢሉ ቀይነቀይ ኢለሉ ዝነበረ ከም መድሕን ናይ ሰላም ዝብል እማሜ بإتباع متيو كمزي حدا روح زملاء سلو عينت كوينو زردانا بزحات لنا حكيو كافت زنبرو صبت استنفيسو خو نخيليو ግን እንተኾነ ብዛዕባ ናይ ሰላም ጉዳይ ብኸመይ ክንሪኦም ብኸመይ ክንግንዘቦላ ኣለና ዝብል ሓደ أفشلت قصص لزنبرت تمكحتاوي حطوتات ناتو سجيرو للعلي سوستاديو 8 شح زقونو بلوصات من اساياتنا تسوؤلو بداي حدا نجر ني بادمه إلو أمونغو أمونغو شعبيان أمونغو حوحاتن وين أمونغو إتبان زخيد زنبرة إن قرحن بتسعان شمونتن أبكبيت كونات أمونغو خلطيو حزبتات زأتونا لومي أي كسرنان
زبهاللو معلت خنبصح بإسياس بطعم دس دممي خسرنا وكبيد خسارة خسرنا بسلام بحقي عالم كفتح زنبرو قداي نايدو بنتو خوينو اتقند تنكي بخبيد مسوعاتي خاب كله هزبتات كافتن تخفيلو ليو الجوين انت خونه نعسرت شدشتا عمد سر شوعة عمد بخمزي ناف سلام ولا بليتنان كم حزب انت بخمزة عقاباب جن اي نبان حدا وسانا ناي كوينات بيدوانو نؤز ودوسانو وسانا ناي سلام كا بيدوانو نؤخ وسنو اب حزب بزي بلو بخلتيو هاجرات استمهارولو اي مسلون كلايكا قلوصنتن تساتفو ناي اكالات حزبن وكلتون زي بلو زخونت وحس زي بلو سلامي تنقيس تغيركا تغداي نايدوب ندحريت نرأيو حجيت حونتاو دوتي منفسنا نقنعيو نقرارب زوين السلام كمص ايكلني مزقا اتي امونغو كلتيوم مرحت هاجرات سياسي يكون بزي شنخ باتحاد الشنخ دكتور ابي احمد زخيد زولو بروتوكول زي حلوه كبرتات زي حلوه بفلاي كا لتلؤلاونتن ناصنتن عدنا زدفافا اكايدان قالاتن نسمعو زلنا فصيمو سلام كمص ايكني باتحاد الشنخ كا سلام ناي كفا بإسياس زرعو زلو تግራይ ሰጊርካ ني ጎንደር مخاد سلام وين زمت አይመስልኒ سلام ንጹር ዝኾነ ረቋሒታት ኣለዎ سلام ንጹር ዝኾነ አካይዳን አሰራርሓን ይዘለዎ ክመጽእ እንተኾይኑ مجمريان قد مخلون حزب إرترا سلام أهوان كركب الله دحريو يو سلام مسغروبيتن سلام مسفتوتن كرأنك في التشين زلو انتخونا ازخونا تاتزي شلال الكازي حلفيو لولاونت هاجرنان ناتسنت هاجرنان أكبد ملكة حتوز اتزلو أكايداي تحابيو زنبرت ومحات وين كلك على الأقل نرئي لنا انتخونا اتناي لوتي زبل تقولو أبزو وانزي اند عبيز خيز زلو بأنصارو مالتي عسى أن تكرهوا شيئا وهو خير لكم زبهالا له قرآن انتايو قال نقرات تسألئكم وص ما يقال مفتحق أخوون خزبلي أبزو وانزي نزو كله زخيد زلو ناي لوتي قولو بزعبه درجة زخيد زلو انتايو زي حدا اتي تسويرو زنبره حزبنا ابزو وانزي فتاوي ناي هقدف كوينو بنفسون بغنزوم زحفلو زنبره هادلو خيلو بزياده ابزو وانزي ابوش تعدز الله حزبنا معرخ اندايو اب صلماتن معرخ اندايو اب حدا ناي اساس مجزاتي كم زنبره بريهلو بتز تخفته عدل انتي يمثل الله باتحاد شنخ
ጎደቦ ዓድና እንታይ ይመስል ኣሎ ትግራይ እንታይ ይመስል ኣሎ ኢትዮጵያዊን ክርእን ክለሊን ክኢሉ እዩ እዚ ዓይኑ ክኸፍተሉን ክንቆሖን ወይን ድል ዝህብ እዩ ብኻልእ ብዝበለፀ ከዓ ንነዊሕ እዋን ናይ ዶብ ምክንያት ገይሩ ኣብ ንቡር ኩምብሮ ዘይከኣለን ህዝብና ተመሊሱ ኣሎ ሰላም ካብ ኮነ ታዋ ዝበሃል ክህሉ ይብሉን ሰላም ካብ ኮነ እሱራት ክፍትሑ ኣለዎም ሰላም ካብ ኮነ ሕጊ መንግስቲ ክትግበር ኣለዎ እዚ ከዓ ኣብዚ እዋን እዚ ብኩሎም ደለይቲ ፍትሒ ይኣክል ዝብል ኣንሕና እውን እንስምረሉን ድምፅና ክንስማዓሉን ዝግባእ ኩላትና ይኣክል ዝብል ግዚኡ በፂሑ ኣሎ ኣብዚ እዋን እዚ እዚ ዓቢ ፍናን ዓቢ ሞራልን ዓቢ ተስፋ ዝህብ ንህዝብና ዘይኮነ ንኩሉ ደላይ ፍትሒ እውን እዩ ጉዳይ ኣብ ኢድ ኢሳያስ ኣብ ኢድ ህግደፍ የለን ኣብዚ እዋን እዚ ጉዳይ ኣብ ኢድና ከም ህዝቢ እዩ ዘሎ ኣብዚ እዋን እዚ ከም ኤርትራውያን ኣብ ደገ ዘለና ንጹር ሓላፍነትና ተረዲእናን ሕልናና ብዘፍቅዶ ምታን ሃገርናን ህዝብናን ቃልስና ክንዕብን ክንንህርን እዩ ዘለና ኩነታት ናይ ውሽጢ ቀዲምና እዩ ዝኸይድ ዘሎ ምስቲ ኩሉ ጭካነ ናይ ስርዓት እንከለዉ ናይ እምቢታ ድምፂ ፍሕን ከም ዘሎ ኩላትና ተኸታቲልና ኢና ካብ ናይ ኣድያእ ጀሚሩ ስጋዕ ሕጂ ምዚ ዘይ ንጹር ናይ ሰላም ጉዳይን ንሓድነቱን ልኡላውነቱን ዝብድህ ዘሎ ኩነታት ብዝያዳ እቲ ናይ እምቢታ ኣብቲ ውሽጢ ዓዲ እውን ምዕባሊኡ ክንሪኦ ፀኒሕና ኢና እንተኾነ ካባና ዝጥለብ ዘሎ ሓደ እቲ ሓድነትና እዩ ደላይ ፍትሒ ፖለቲካዊ ሓይልታት ተጸምቢሩን ተጠርኒፉን ዝቃለስ ዘሎ ኣብ ሲቪክ ሶሳይቲ ዘሎ ብጉሉን ብውልቆን ዝቃለስ ዘሎን ዓቕምታትና ጠርኒፍና እቶም ብቀዳምነት ክንሰርዖም ዘለና ሰሪዕና ቃልስና ክንሕይልን ንቅድሚት ክንምርሽን እዩ ዝግባእ እዚ ክንገብር ከለና ከዓ ብዝያዳ ኣብቲ ውሽጢ ዘሎ ንጹር ዝኾነን ሓያል ትእስሳርን ከዓ ክህልዎ ኣሎ እዚ ክልቲኡ ሓይሊ ኣብ ውሽጥን ኣብ ደገን ዘሎ ብማዕረ ማዕረ ምስ ዝሰርሕን ምስ ዝደጋገፍን ዓቕምታቱ ምስ ዘወሃህድን ናይ ለውጢ ግዜ ኣብ ኢድና ምዃኑ ኢና ንርዳእ እምበር ክቡራት ኣሕዋት ክብዛሓልኩም ኣይደልን ኣብዚ እዋን እዚ ክንብድሆም ዘለና ነገራት መጀመርያ እቲ ናትና ሕልና እዩ ክንብድሆ ዘለና ናይ ቃልሲ ሕልና ወድኒና ዲና ይወለናን ምንታን ሃገርን ህዝብን ዲና ንቃለስ ዘለና ኣይኮናን ዕድመ ናይ ሳቅያ ህዝብና ስርዓት ድዩ ዝናውሖ ዘሎ ሳንሕና ዝብል ሕቶታት ብቡሩህ ክንምልሶም ኣለና ኮይኑ ስምዓኒ እዚ ምስ ንገብር እዚ ናይ ለውጢ መስርሕ ብጭቡጥ ኣብ ቀረባ እዋን ዕድመ ናይዚ ስርዓት እዚ ከም ዝሓፅርን ብዝበለፀ ከዓ ዕድመ ሳቅያ ህዝብና ከም ዝሓፅርን ብልፅግትን ምዕብልትን ንኩሎም ዜጋታታ ተሓቁፍን ብዲሞክራሲያውን ፍትሕን ሕግን እትምራሕ ሃገር ክንሃንፅ እንኽእል ምዃንና ዘማተ ኣይኮነን ኤርትራ ንኤርትራውያን እምበር ንህግደፋውያን ጥራይ ኣይኮነትን ሃገርና እያ ሃገር ከዓ በጃ ክንሞተላን ክንሓልፈላን ድልዋት ኢና ኣብ ኩሉ እዋን እቲ
بقليلو زحتتنا له زلو حدو ناي حدنتنا ناي توفاينتنا قدامنتات سريعنا أبقالسي بخمي كنمرش لنا زبليو بزترفه أفتي حطون ملسن إن شاء الله كنملسوينا كبرات أحوات عبالات مريحنة وين اللو انتدين وح كلهم قاله أفتي كوسخ زلو نقرات كوسخو انتفكيدكم أدمين أقايش زلوكم عدل نعم دتهوم صبغ نيرو مختل أبو عمر محمد صالح حقوس الله هم وين أبو عمر سكرتاريا مع كلام مريحنة عبد العزيز أنوار الله دحر فقكم استوسنا جزاك وهابم تصفى قدر يغني الله. اوكي شكرا عبد العزيز انوار محمد حقوس اللهم نعهم اي ثينك تزي تجاجي بجاستيس كلتا شحن عصر شعتن ان بلاك مان 8 كم تزبل كايا كبر قاشانا تانكيو نعهم مقدم عدل كنبومينا مملعتا كوبنا مايك نعهم كبرات اقايشنا جاستيس قيح بالكان كبر قاشانا جاستيس بلاس بلاك مان يسمع عند هر الله قيح بالكم من بلاك مان كتفتنا تخليها كومون كبر حونا بجاستيس كلتشحن عصر شعتن الكاعاتي خذ لها مايك نعم سمع له هو دمتي تصبغ له جاستيس كلتشحن عصر شعتن حجو وريد كان لها حيس كان لها هتكسلت خليها ملكت يهبونا له تصبغ دمتي تسمع اوكي تسمعوني لهم كبر قاشانا جاستيس كلتشحن عصر شعتن كمون بلاك مان وي بلاك مان 58 حمسان شمونتن ان شاء الله يكون يعني مسموع يا جماعه مسموع كحون انا تسفى قبر وجاستيس كلتن عصر شعتن بلاك مان حموشت شمونته مايك تحزوات فوديهم ابو هبه مايك حزه انا خوردني سلام اخوات السلام عليكم سمع الله اوكي تسمع لها كبر قاشانا نتا مايك لوك غيركا تزارب نسمعك لنا قول انا ندحر توقتك اخر جزاك حجي تقارصك لا لوك غيركا حزاها اوكي ساعات الله اسك ملكت هابون داي سمع الله وين صقم مالاتو مس بالتليفون حتى خال سمارت فون عتي خاتلخا اي ثينك زقيت كاي تزارب لك قال احواتنا هم سايت غبروم حيسكا زقيت كاي تزارب لك اوكي جون ولوج غير كاي تزارب لك مهنيات تودق على سمعك لنا حجي سمعك له جون جن لوج برا حجي سمعنا له اوكي حر وقعد على المتاع كبر قاشانا جون انا كلت سبات مسويو انا يوم يقع بعلك انا اوكي حر ممريا نقول لهم ابزغزاز لهم وحاتن احواتن قبول سلامتاي يغرب بمقصلتا انا محمد صالح حوس يبحال اب سلفنا هذا ارترا مكتل ابو مركوينه ينتخالقو زي كم ليلا مسنفسي مالتيو مباركس بزي اغاطامي زي صبق عدليو زي غزازروم زي مادزي نعنا قريبو مس حزبنا مس كلهم بستخلالي مركعومن امنتومن متكلاتومن تي ذاتي زلون تي قولنا حزبنان هاجرنانيو إلو دمات مسرح نايك آلسي كلها نازل لنايو خمي غيرنا
نزي أنفتو سعيتو زلو ناي هاجرنا قداي نابتي نحنا نتمليون نحلمون نمونتو إلهم سوات هيوتهم زخفلو نابو نمبصح رجعتن سلام زلوا هاجر نقولهم حزبتات إرترا تحقف سنتن فقرن محبان زعسلا هاجر بحقن بقوامن تجزاء سلطان ناي حزبي قينو اتي هاجر صقا ناي كله بمعرز بصحو قينو امنت ابنا نحد حدو قاليو بسلام كنبر ابناي كالماي ناي عبيتن ناي بلصقنا ناي هاجر كابزلو كونتات دحينو مستن معبولات هاجرات كوادادر عدل لمبصح ويزعدزي لمجبات إنا نقال الزلنا مباركة أحواتنا حاتن أبتي كبر ربو أمبر حو عبد الرحمن زبولو بسفح زبالة قليس ولو بزحمو السخطة يبلين كوينو جن تي عندي حتو نقولو كاب تنتي أتحيزو تي دليت ناينات سنت زبقوسو حزب إرترا كم إرتراوي أبز هاجرو كم قال أوزيجنا عالم كبرتون مثلون زحلو ولا هاجر نخركبي السود ما تحطو قصاليو قال السد ما كم زقول أنا نفلتو أبزقون حزبي أبزقون هاجر قصاليو نمنتاي حطو تاتنا حزبي كاب جزء ناب جزء لا تخلالي يمسك دليتات كاب جنريشن ناب جنريشن እንዳ ተፈላለየ ስለዝመጽእ ስለዚ ቃልሲ ውሱን ግዜ ይብሉን እቲ ኸውዝ ዝነበን ቃልስና ኣብ ውሽጢ ሃገርና ኸውይ ነይሩ ንሕና ድማ ከም ሰልፍና ህዳ ኤርትራ ብዘይ ጋድስ እዚ ዜጋዚ እምነቱን ዓልየቱን ኣውራጁን ግና መጨረሻ ኣብዛ ሃገር እዚኣ ዝፈትዋ እዚኣ ሃገር ኢሉ ቆሪው أفلوتيرو دليتو كزاربن تمثلو حلوون من تمثلو أبوش تهاجرو قينو هكالسن بديمقراطياون فتحن سباب زركب زغال السزي نعنايو عقبت ناي ود هاجر سقاب تقونتات عقبت زهلو تقالسي كتصالي خون علو إنا نآمن مالتي سلزي تي قلقلي كم حتتاتون كل عال زكال سلفنا دا إرترا تي مبقسيو سلمنتاي نزبل لكعيو تي هنتات ناي دحري 91 دحرنا سنة زتخسته حدش هنتاتيو مستي أبتجزي سورة إرترا ويبرتا وقال سزنوبرو مسؤولات زي كيد حدش كابتي تثبيت حزب إرترا قالوا خوينو سلز ترغبه نحنا أبتي واناي قالسي حصانات زنبرنايو تقادلتي إذا هاجر زيان عاقوم يزبلنا زنبرو دهرنا سنة جن كمتي نحالمو زنبرنا بتزربا ناي آياتاتنا تقادلتي سمعنا أي رقبنايان سلازي تي حلمتات زي تقاهده قدينا هوينون أب قالسي تشميمنا نركب علنا مالتيو سلازي تفتحاو قالسي حد بحدش أجاباب كابتن أجهزة سورة زنبرة قرحنتن ناي وددرن سلطاتن شرحتاتن زنبرة كاو زغونة ناي هاجروم إرترا بلسكتن معبلتن دليل زلوم زي حدش كالسي أتي مسرح رأي مالتي وجن سلفنا هذا إرترا أبتناي دنب تقاومو أم مسرحاتيون قداي نايزته زغون شجر بزته خمس فتاح ديمقراطياوي أجاباب تراي نايجرحو زي كونه أوشت السلف خاون بعتوب كسرحالو خمس اللويلو سلزي أمن سلزي اتقالن تتكبراتن حادق قون صعر زكاي زلو بزز سلزي غونه دما مسكولهم ودباتن دليت فتحن ترايدا إرتراوان يكونون بر زي فتحن سلامنا إرتا قسم سلزلو أبزحات
ኮርነር ናይ ጉዳይ ምስኣቶም ዘራኽብ ዘለና ምስ ኩሎም ሓቢርና ክንቃለስ እውን ወላ ሓንቲ ፀገም ዘይብልና ካብ ኩሉ ነፃ ዝኾና ሰልፊ ኢና ክብል ይፈቱ ብዝተረፈ ኣብቲ ዝመፅእ ሕቶን መልስን ብዝያዳ ክነብርሆ እውን ንኽእል ኢና እቲ ግዜ እውን ነዚ ገዛ ክንገድፎ መሰል ናይቶም ተቐሪቦም ዘለዉ ምሳና ክላለዩን ምሳና ከዛተዩን ስለዚ ደጊመ ዝገዛ ዘለዉ ክቡር ምስጋና የቕርብ ኣድሚን ናይ ዝገዛ ድማ ብዝያዳ ወርቃዊ ዝኾነ ሰላምታይን ክብረተይን የቕርበሎም go ahead للجميع أتمنى التوفيق شكرا اوكي شكرا كبر حول شكرا اوكي الو مثلني بصوت كباخم جاستيس ويك باكمان 58 نعم قدم كنبوم دو جاستيس 2019 بلاس بلاكمان وي دحر ابي حتوتات ديهم ناتماقلكم كتملسوا ወይ ገለ መመላእታ ናይ ክልቲኦም ብጾትኩም ገለ መመላእታ ክትብ ትደልይኹም ስማዕ ኩሉ ተስፋ ገብር አይ ሆፕ ሰምዑና ክትሉ ጃስቲስ 2019 ፕላስ ብላክማን 58 ገለ መመላእታ ክትቡ ትደልዩ ተኾንኩም ብጾት ንቐጽል ባህልቲ ተኾንኩም ኣብ ናይ ሕቶን መልስን መድረክ ክንኣቱ ማለት يا جاستيس فتنا مو جاستيس نقصل دي جاستيس يس دبلكاني تينا يحطون مل يلا خان اوكي تعبيه كلا مالتي جاستيس جاستيس كلتش عن 10 ساعتين يقول له كبرات حوات قالوا جاستيس 5 ساعات حيت يصحفوا قالوا جاستيس هيتصحفوا كلتش سمعك اللي اوكي جون كبر قاش انا سمعك له جون لوجر كان تلي سمع الغدو اوكي حاو دريس من الباش قدمي كزارب انتدلي كتحلف تخلي خاخب لي دلي اوكي انا خصلون هر كوين تصبق اوكي بقدمنا السلام بالحوات بنايل معلتي عدم زقبركم لنا حدري جاغانو بقدامنت مسغانا كم حلال فتو نزي عدل زين مركبنا بحكي زي مسكني ابتو قبرو زلوهم قال سخم ناينوي حامتات انا وني كتاتلني اتن يريني سمعني بحكي نزي حزبنا ناي من العالم ناي مستمهارن زكايتكم مغالسي بحكي زي مسكني كمول معلتي ناي سلسته رومات حدنت كم تقبرون لمعتي سمعي بحكي زي التوابعين وزحقوسن زينايو نخلنا ون زي نفاس زي ابانا غصخ مس بتقاومت ودبات ون تسفا قبر بزينا يبومبرن مكتلب بومبرن زبلو زربا زحزو سقولي باللين انت هنا حاله قدايري اقدا سرقوا حيلو زريو ابزنا يقالس حزب إرترا اب تاريخاوي قالسنا يكون ابزنا يهدفاوي نكايرو زلنا قالسي حزب إرترا تغندي جزاء تنازل تقوموا لنبورو قداي كفافلكا جزاء يعني هدف يكون نيوز نبورو اذا شرح ذات تقيمه من حزبنا كم زي تامامن حادنتو كيدلدلن زغبرو حصل بيرخ قصون هر كوينه كاب زي طليان كجمهور هر كوينا اب زي طليان حزب إرترا بحادنتو دحان زخونه تغزيو تحت طليان زخيد نبره حزبيو ابهلون هايمانوتون ون طليان بزو حياتون سيقي زجمر حزب إرترا راي مبتتان اب انجليز بانجليزاوያን بحيل سلاسن حزب إرترا تفتشينو مرمراغن حليفو حزبنا مر بهايمانوت فلاليو حيل سلاسه جمامعو دلاي خغبر قالسنا بزح صريحيو ابتوانتي اب عين فلاله بعالم سجد تسفاي زتصحف في مصحف عباي مصحف بحقي خمس كنز قبو عالم سجد عبي تاريخ هو زخونه تاريخ حليفه من ولدنا حادنتهم مصطلح العي وجن باوراجا بهايمانوت مست بتاتونو بزح قال سكايروم اب حادنو خمصو نالباش كان ببزله
ابዛ መጽሓፍ እዚ ገጽ 128 አቦታትና ሓድነቶም ንኸደልድሉ እንታይ ፈተነ ከም ዝፈተኑ አድሚን ዕድል ሃውኒ ከም ዝበልኩም ማለት እዩ ወልደ ማርያም ከም ዝብልዎ ኣብ ገጽ 120 ዘለኹ ቅድም ኣብ እንዳ ሳልሕ ኬክያ ተኣኪብና ትዝርብ ውዒልና ተሰማሚዕና ብዘይ ዝኾነ ይኹን ናይ ቀቢላን አውራጃን መንፈስን ኤርትራ ንኤርትራውያን ክንጉይ ንመሓሓል ተባሂልና ኬክያ ዝሓረዳ ደርሆ ተመሲሕና ኣብ ቁርአንና ድሕሪኡ እንዳ ደጀዝማች አብርሃ ማይ ዕዳጋ ኸይድና ብደጀዝማች አብርሃ ዝተሓደር ደርሆ በሊዕና ኣብ ወንጌል ምሒልና ድሓር ሽማግሌታት ሊእኽና ኣብ ኩሉን አውራጃታት ከይዶም ነቶም ምስልነታት ኤርትራን ኤርትራውያን ኢሎም ዝፈርሙ ልኡኻት ጌርና አውራ ብምዕረባዊ መታሕት ጀሚርና ድሓር ምብራቃዊ መታሕት ምጽዋዕ ማለት እዩ ናብ ኣኮሎ ጉዛይ ኣብ ሰራይ እውን ብዙሕ ፌርማታት ኣኪብና ይብሉ ማለት እዚ ዝክሮ ዘለኹ ንምንታይ እዩ ሓድነቶም ንኺ ከደልድሉ ኣስላምን ክርስቲያንን ብሓደ በሊዖም እቲ ኣብ ቁርአንን ኣብ መጽሓፍ ቅዱስን ከኣምሒሎም ስለ ሓድነት እዚ ናይ ቦታትና ግደ ተፃወትዎ ንኸምፁ እዩ ማለት ድሕሪ ናይ ደርጊ መፅኡ ደርጊ ክን ዝገይሩ በታተነን ዝኸፍአ ዝመፀ ግን ኣብ ናይ ኤርትራዊ ስርዓት ምስ በፅሕና እዩ ህዝቢ ኤርትራ እቲ ዝኸፍአ ታሪኹ ብስርዓት ህግደፍ እዩ ሓድነቱ ዝላሕልሐን ዝተበታተነን ኢሳያስ ዝብሎ ፍጥረት ኣብ ጀብሃ ከም ምስከረ ኣትሒዙ ልክዕ ሎም ናይ 50 ዓመት ክኸውን ኣሎ እቱ ምስ በለ እዛ ውድብ እዚኣ ሓራዲትን ቀታሊትን እያ ናይ እስላም ውድብ እያ እንዳበለ ይኸይዱ ብዙሓት የዋሃት ኣሕዋትና ከዓ ኣታሊሉ በዚ ሸነኽ ከይዱ ከዓ እዞም ትግረ ኣይኮም ዝነበሉ ከዓ ንትግረን ገማሚዑ በአውራጃ መፅኡን ከሉጉዛይ ሓማሴን ዶ እንዳበለ ብዙሕ ሽርሕታት ይፈትዩ ዕድለኛት ኢና ኤርትራውያን ከመጋጠሙ ኮይኑ ዝኩሉ ዓመታት ዝኸይድ ነበረ ብሽርሒ ሎሚ አቢ አሕመድ ዝምስገነላ ነገር እንተልያቶ እቲ 50 ዓመት ሓቢእዎ ነበረ ኢሳያስ አፈወርቂ ካብ ውሽጢ ማዓንጡ ከውፅኦ ተገደደ ኣፍ ልቡ ምስ ሃረበ ህዝቢ ኤርትራ እምበኣር ዝወዲ ከዳዕን መደናገርን ምዃኑ ተረድአ 50 ዓመት ዝተሓቢአ ምስጢር ነቲ ዓወፅያ ብኣፍ ልቡ ስለዚ ሕዋት ነዊሕ ዓመታት ዝሰርሑላ ንሓድነትና ዝፈታትን ጉዳይ ሃይማኖት ጉዳይ አውራጃ ጉዳይ ዓሌት እንዳተጠቀመ ኢሳያስ ንክንደሻ ኣታሊሉና እዩ ሕጂ ግን ክውዳእልና ኢልዎ ረቢ ኢንሻአላህ ህዝብና ኩሉ ውሽጥና ብደገን እዚ ሰብ ዝንታይነቱ ፈሊጡ ስለዚ ናዕድል ተሓደ ኣብዘይ ምትእማን ኣውዲቁና ነበረ ናይ 50 ዓመት ታሪክ ሎሚ ሽጣርኡን ሽርሑን ኩሉ ህዝቢ ኤርትራ ጎሊሕሉ ኣብ ሓደ እንመፀሉ ኣብ ምትእምማን እንቀርበሉ ግዜ በፂሕና ኣለና ህዝቢ ኤርትራ ብቀደሙ ብሰላምን ብፍቅርን ዝነብር ህዝቢ ሃይማኖት ፈላልይዎ ይፈልጥ አውራጃ ፈላልይዎ ይፈልጥ ግን ህግደፋዊ ባህል ስርዓት ተጠቂሙሉ ነዊሕ ዓመታት ሕጂ ግን ኩልና ተረዲናዮ ኣታሊሉና እዩ ብሓደ ወዲቅና ብሓደ ተሲና ደምና ከፊልና ብሽርሕታት ግን ተፈላሊና ፀኒሕና አልሐምዱሊላህ ንበል ተመስገን ንበል እዚ ሽርሕ እዚ ተፈሊጡ زحنت بحدا قدامنا زحنا الله أنا خالف سخاطرف نتبه هذا حلف حزبي وبسلام بمعرة بحونة زخينا ولا حزبي طنوم كملسيو حد النتون بايت هركبيو متأمان كنت على الحج متأمان تمسع الله مزسر عز خود نبروها شحات أحواتنا بصوتهم رسعهم نتقومهم كبلو بأوراجاري بهايمانو تتالولو حجيجن بريه اللوم توخاخا تقبلو التوم بالعلى نبروس قبل زفصمو جن اب حق المقرب ما يكترفني حزب ኤርትራ يقرم زبلوم طراي غرز بحالهم نحنا حنت نبراين اب حق المقرب طراي تخون سلسلفنا هذا ኤርትራ تناي سلامن بحنا ناي منبارن
ናይ ህዝቢ ኤርትራ ዝዓበየ ረቆሕ ንሕና እዩ ህዝቢ እዚ ፈተን ዘእተወሉ ስርዓት እዚ ብሰላምን ብማዕርነትን ብክብርን ኣብ ኣውደ ኣመት ድዩ ብሓባር ዝኸይድ ህዝቢ ፋት መፅዮምና ናይ እስላም ይኹኑ ናይ ክርስቲያን ይኹኑ ቦታ ድሕሪ ሕጂ ኣይንሃቦም ሓደ ህዝቢና ኤርትራን ኤርትራውያን ኣይትምቀል ኣይትምትር ኣይትሽየጥ ኣይክእልን ኢሳያስ ክሸጣ ውዲ ኤርትራ ኣሎ ብሂወቱ ኣብ ውሽጥና ብደገን ተስፋይ ትቁረፅ ኩሉ ውሽጢ ዘሎ ክዳዕ ከይመስለካ ዝሃበላ ተፀቂጡ ዘሎ ህዝቢ ውሽጢ ዘሎ ኩሉ ክህረም እዩ ኣተሓሳስባ ህግደፍ ክህረም እዩ ኢሳያስ ጥራይ ኮነን ዓነ ዝገልፀና ሙሱ ሓሳስቡን ስለዚ ኣነ ታኸውስኻ ዝደሊ እዚኣያ ሰረት ኣለና ብሓባር ንብር ሳሚዕና ንብር ህዝቢና ኣይብልካን ዕድል ንበሎ ህግደፋዊ ንታሪክ ኮነኩም ኣስመራ ዝነብር ሰብ ዝፈልጥ ተልዩ ደጊያት ሓሰን ዓሊ ካብቶም ቀንዲ ናይ ናጽነት ዝቃለሱ ነበሩ ፊተውራሪ ዓልበኺ ዝበሃል ኣኽርያ መስራቲ ሕቶቱ አንብቡ ንታሪክ ኮነኩም እዚ ህዝቢ ድልዱል ከመይ ከም ዝነበረ ሰረት ከም ዘለዎ እዚ ህዝቢ ኣለና ህግደፋውያን ኣጥፊ እምበር ኣለና ክበታትን ዘይክእል ድልዱል ሰረት ኣለዎ ኤርትራዊ ብሓባር ነብር መስጊዱ ቤተክርስትያኑ ብሓንሳእ ዘይፈለጠ ዝተላእኸ ናይ ደገን ተልዩ መዓልትካ ኣኺሉ ሎሚ ኤርትራዊ ብሽም ሃይማኖት ክትበታትና ንኽእል ባውራይትና ይትኽእል ብብሄር ክትበታትና ኤርትራውነት ልዕል ኩሉ ኣነ ኤርትራዊ ኣነ ኣስላማይ ኣነ ጀበርቲየ ቅቡል ካልኡንኩም ኤርትራዊ ሓወይልን ክርስቲያን እዩ ኩኖማይ እዩ ትግርኛ እዩ ናቱ እዩ መንነቱ እዩ ተኸባቢርና ኢና ነብር ኤርትራውነት ይእክበና ኤርትራውነት ይእክበና ኤርትራ ቅድሚ ኩሉ ክራሳዊት ፍትሓዊት ኤርትራኻ ከነምፃይና ብቃልሲ ትማል ናይ መጨረሻ ፈተነ ዝፈተኑ ጉጅለ ኢሳያስ ሪኹም ኢኹም 3 ዓመት 2 ዓመት ዘይገበረ ናይ ታሪክ ኣቦይ ሙሳ ታሪክ ኣኽርያ እዚ ምንቅስቃስ ምስ ተጀመረ ናይ እስላም ምንቅስቃስ እዩ ታ ወረቀቱ 50 ዓመት ዝሰርሓላ ናይ እስላምያ ኣይ ሰሪሐትና እስላም ሪእዎሞ ይቃለስሉ ክርስቲያን ይቃለስሉ ከይዶ ከይዶኻ ናይ ጀበርቲያ እዚነት ጠላዕና ኢሳያስ ተኸሽሑ ግን ሕጂ ንሕና ተጋገይና እንተልዩኹም ህዝቢ ፓትርያርክ ክእሰር ከሎ ጳጳስ ናይ ተዋህዶ ክእሰር ከሎ ጠጠው ክንብል ሼክ ናይ እስላም ክእሰር ከሎ ጠጠው ትንብል ነርና እዚ ኩሉ ግን ኣደናይሩና ንሓደ ናይ ጨፍለቕ ከይፅንሕ ስለዚ አልሐምዱሊላህ ተመስገን ረቢና ፈጣሪና ኩሉ ሽርሒ ናይ ኢሳያስን ጉጅሉ እንተፈሊጥ እዩ እቶም ንዑ ዘገልግሉ ነበሩ ደገን ውሽጥን ዘለው ብቅረ ስጋብ ዘይበሉን ህዝቢ ኤርትራ ክንጥንቀቀሎም ከኣለና ኢሳያሳውያን ወላውን ካባናይ ናይ ተቃውምቲ መስሎም ክሰርሑ ስለዝኽእሉ ንጠንቀቕ ሕጅውን ድሕሪ ኢሳያስ ናይ ምቕጻል ናይ ነፍስኻ ናይ መድሓን ስራሕ ስለዘሎ ሕጅውን ምትኻባት ይርአሎ ናይ ህግዳፍ ሃይዋን ነበር ውሽጢ ይኹን ኣብ ደገ ኣሕዋታይ ንዓሹ ብዙሕ ተገሪህና ኢና ብዙሕ ተታሊልና ኢና ሕጂ ግን ኣቢ መስገን ሰብኣይ ኣፍ ልቡ ምስ ገተረ ኣይከሰርና ምስ በለ ብጣዕሚ ዘጉሂ ኣብዚያ ምስላኽ ምስለልኩም ኣብ ኤርትራ ንዓይ ዘጓነፈኒ ከም ሰብ ከም ዓብዱልዓዚዝ ኣብ መንገዲ ኣቦይ በየነ ዝብሎ ሰብኣይ ተላልየ ዓብ ሰብኣይ ኤርትራዊ ናይ 88 ነይሮም ቅድሚ 10 ዓመት ሕጂ ኣለውን የለውን ኣይፈልጥን ዝወደይ ወዲ መን ኢኻ ኢሎምን ነጊረዮም ወዲ መን ምዃነይ ኣለልዮምኒ እንዳቦይ ፈሊጦም እንዳደይ በል ዝወደይ ኣነ ክዛረበካ ኢሎም ተዛረቡኒ ኣነ ብህዝባዊ ግንባር ደቀይ 3 ደቀይ ተሰዊኦምኒ በዞም 3 ደቀይ ኩሩዕ በዞም 3 ደቀይ ኩሩዕ ይሂ ሃገሮም ስለተቃለሱ ተሰው ክልተ ግን ኣብዛ ናይ ዕቡዳት ናይ ባድመ ጠፊኦምኒ ናይ ዕብዳን ጠፊኦምኒ ክብል እንከሎ ጉዳይ ዝኸባና ዘይሓልፍ ነይሩ ኣነ ብሽላሉን ባድመ ዝሓረስ ነይሩ ተጋሩ ንሕና ክንፈትሖ ንኽእል ጉዳይ ዝነበረ ልብዓሻብ ጎበዝ ልብዓሻ ኣብደረትኩም ዝበሃል ኣብዮምና ዞም ሰበስልጣን ሕጊ እንዳባን ዘይኽብሩ ሽማግለ ዓዲ ዘይኽብሩ ባዕልና ንገብሮ ኢልና ለኪሞምና ጠፊኦ ሕጂ ኣነ ነፍሰይ ሓታ ትማለ ከዓ ኢሳያስ ተገቲሩ ኣይከሰርናን ክብል ከሎ እንታይ ኮኑ በላ በይበይነ ኢለ ንብለ ነፍሰይ ሓቲተ ሙሉ ህዝቢ ኤርትራ
ውዱ ዝሃበሉ ባድመስ ኣይከሰርናን يغني اللي أبي إساس نتاي مخانو زقوا لحكالنا مسؤول زنبرون حج فليتقمو سلازلو حادنتنا قداسي لو مشيت كأحقوسكم نعلقكم حدر جاقانو سلسة برومات زون حدا ملكتني حادنتي وناي ميديا بقعاتكم حيسكم مودو لهم قصلو سلفن هذا بقودهم الله نحادنتنا تغبابير كان أي منبارن كأسلفن هذا قدام عير استناي حادنتنا خزرق نزفتن حجون ديمانهم بسقام زخونه شي محيزو حابيرنا دق ኤርትራ ንመክቶም ዲሞክራሲያዊት ኤርትራ ከነምፃይና ብመስዋዕትና ኤርትራ ንሃገርና ክሸይጥ ኣይክእልን እዩ ከምቲ ካብ ከቢረ ጀሚርና ስጋብ ለምን ስወ ዘለና ሕጂ እውን ክስዋ ኣላይና ኤርትራ يغني የለይ አይን ታለል ሓድነትና ነደልድል لو مشت كان حدነት مش اسمعكم نالكم يغني የለይ ብለኩም حاوكم عبد العزيز سلام. اوكي شكرا عبد العزيز اسمع خلو تسفى قبر شكرا عبد العزيز I hope black man تعرفنا له تزي تجاجي black man فقدنيا تقولون black one عدل كنونا black man red off جرنال كاس لزلنا فتنا ون black man حونا 50 شمنتن كم تانا يا حواتنا واخ لهم دا تلالهم تنتريفن دلو مملأتنا بصوتكم استايت قبر بلاك مان ما يقنع حاور دل حوات يسمع عندها الله اوكي حدا هبني هو بسمع اللخون اوكي ثانك يو مجمرتا حيدر جاغانو زعل مسغانا كقرب يفوت مالتي مستم كبرات ادمينات هي حقي حيدر جاغانو تسكم يكبركم مخنياتو لومي تنامي نسي حيلي إذا دلالو تشيم حيسكم مدلهم كبيدين رزدين نشيم سلزخونة نسو تأفئنا نكالا سلزلنا I hope كمتا شمنا جزاهم كوكورلكم كلهم دلهم عبزي أحواتنا حاتن بزحنا نكاتات لكم انت قنا جن اكتيف قلنا سمعتي طرحنا غيرنا مالتيو حجي تم سلسته بصوتي بزح جيزه سلزحازلكم اتخالقا ኣብ ሕቶን መልስን ቋዓሙቕ ዘለዎ ነገራት ኢለ ስለዝኣምን ብቐጥታ ናብቲ ናይ ሕቶን መልስን እንተኸድና ዝሓሽ ኮይኑ ዝስማዓኒ ምክንያቱ ዘረባ ከይነውሕ እቶም ኣብ 8 ሒዞም ኣብ ገዛ ከፍሎም ዘሎ ኣሕዋት ንሶም ዝሓተቱ ሽዑኡ ሕቶን መልስን ይኸውን እቲ ምትእትታውራት ማለት እዩ ኣነ ሓወኹም ኢድሪስ ኑር ናይ ስርዕን ናይ ህዝባዊ ሓላፍን ናይ ቤት ጽሕፈት ሰልፍና ሓራ ኤርትራ ካብ ድምስተት ክሳብ ሕጂ ዘለኹ ማለት እዩ ኣብ ኤውሮፓ ዝቕመጠ ኣብኩም ኢድሪስ ንበሃል ማለት እዩ እዚኣ ሕፅር ዝበለት ንዓይ መላለይ ካብ ቀጠ ግን ኣብቲ ሕቶን መልሲ ንራኽበና እቶም ኣድሚን ክሳብ ሕጂ ዘያሽኩምና ከዓ ቴንክ ዩ ይብል ማይክ ፍሪ ይቐኒለይ اوكي ثانك يو كبر غاشانا اتو ادريس نور ثانك يو كوم اون اتو عبد العزيز كوم اون كبر حونا اتو محمد حقوس زي تغاغي كوم اون اتو عبد الرحمن طه يغني لنا كبرات اغايشنا ناب مدب حتون ملسن كنساغاغرينا كم تا قدمنا زبلناون حجون نحتتي حبريتا خبي مالتي حتونا بستخعله برت زلوو اتي اتحتتاناتنا بستخعله بخبرت غيرنا خنقربون صمقن حصر ابيلنا حتونا نقرب رئيتو خي حوسنا مخنياتو دحر ناي رئيتون لبوان غزي خلونا سلازقل نتا ابريغا زول حتاتو نعدل نخركب تتملسنا حتونا كنا قربون سلنخل ريغا حيزنا بليز نتا نقربن حتوتات صحيفنا تصنحناون حجازي كوني صحيفنا قربنا انت تصنحنا تنحتو نغايشنا هبنا نتي نايلومي زولو زته بزياداون كنهبتمو مو ناب مدب مالتي تولريت يقبرني زي اشكعلال محج زولو عينت حتوتات قال اي كقبلني اي تحزل يا قديمه خنغر مالتي ينو حيل من سيد انت يقوينو قال لك يتبلو حتوهم اب مكببار تمركز كونالو كاو حليفو تريفو تولريت يقبرني مالتي اوكي خنقصلينا زغونو حتو تحتو كن اب كبرت تمركز ملو ما نغايش من سلازلني اغايش
ነጋይሹን ንእግሪ መገደይ ኣብዚ ገዛዚ ካብ ኩሉ ኩርና ኤርትራዊ ዝሳተፎ ገዛውን ስለ ዝኾነ እዞም ደቂ ኢሳያስ እውን ኣለዉ እዚኦም ትማሊ ዝተደመሩ ዝተማረኹም ምስ ኢሳያስ ኣብየ ዘማረኹም ኣብዚ ምሳና እውን ኣለዉ ኣሕዋትና ኣብ ግምት ከተእትዉ ማለት እዩ ገለ ዓይነት ሕቶታት ከቕርቡ ይኽእሉ እዮም ወይ ሕማቕ ፀርፊ ክገብሩ ስለ ዝኽእሉ ኣይትገደሱሎም ብዙሕ ኣንፀርፅሮት ኢኹም ዝገብሮም ካልእ ክትሓልፍዎ ወይ ክትሰግርዎ ትደልዩ ሕቶ እንድሕር ኣሎ ኮይኑ ናይ ግድን ኣይኮነን ዝቐረበ ሕቶ ክትምልስዎ እዚኣ ክትስገር ኣለዋ ትብልዋ ሕቶ እንድሕር ኣላ ኮይና ክትሰግርዋ እውን ትኽእሉ ማለት እቲ ሓታቲ ሕቶኡ ከቕርብ ይኽእል እዩ እቲ መላሲ ከዓ ከምዚ ጥዕሞ ገይሩ መልሲ ክህብ ይኽእል እዩ ኣብዚ ከብዲ ሰብ ረጊፅና ብክሳዱ ሒዝና መልስ ኣይንብሎና ከምኡ ንክንከይድ እቶም ሓተቲ እውን ነዚ ኣብ ግምት እትይኹም ሕቶይ ዘይተመለሰለይ ገሌልካ ክስታይ የለን ኣብዚ ምዕብል ዝበለ ኣገባብ ናይ ተቐበልቲ ጋይሽን እንገቲ ገዛን ኢና እሞ ከተኽብሩልና ክንቅፅል ኢና ኣን ሜድያ ኣለካ ኣብ ላዕሊ ኣን ሜድያ ኣይ ቲንክ ተዘይተጋገ ሓውና ብዙሕ ምሳና ኣብ ፈነወታት ምዝርጋሕ ክስታይ ትሰርሕ ኢኻ ተሓጋገዝ ኢኻ ምሳና ኣልሜድያ ሕጂ እውን ላይፍ መሓላለፍ ክህሉ ክእል እዩ ኣብ ናይ ሜድያ ማዕከል الميديا الله تكون قبل على الله قدامنا كبكا ريد اوف جرنال قالنا كتشغروكم اندا اتوم قيح زل على لكم مايك ما حزن حر ابياتكم مالتي وصيكم اتيكم قلطفكم ايدكم تولعلو كان لعلكم نارد كنصبيكم نخدينا حنسا كساب كستاي تكون اندحر ملك دي هابكم نغن اب غزا يلكم مالتي رياليستيك الله تكون تسفا قبل عند حتتكو قيح ملعل كمان حجازك كون خلي رياليستيك الله هذا رياليستيك الملسا حوي هو دو عنتو معاتهم نيروم كغرمكي معات يوم نيروم قال يوم برازيليان نيروم كاب امازون ريفر نيروم قال يوم قال ملتات معاتهم هو حقيقي نيفر جيف اب نيرو اي تغاغ خنسك كستا هنغبرنا نيفر جيف اب الله هذا ازماري نو حقزنا never give up Allah hado of ani مثلا نستايغري never give up okay go on كبر حونا okay thank you يغنلي وقدامنا تغاشنا انكو عن متاهم غلطاهم بتاع صبغ نيرو انا حنت حتى دلي زلكم تاي አገባባ ቃላልሳናን መስቲ ብፍላይ ክትገልጾ ዝጸናሐ እዚ ስርዓት እዚ ሕብሪ ዘይብሉ ስርዓት ምዃኑ ብወገን ይኹን ብዓሌት ይኹን ብሃይማኖት ይኹን ክትጠቕሶ ዘይትኽእል ስርዓት ከም ምዃኑ ክትገልጽ ባዕልኻ እውን ጸኒሕካ ነርካ እሞ ኣገባብ ኣቀላልሳና ግን ከምኡ ይኮነን ዘሎ ስለዚ ናይ ብሓቂ ነዚ ስርዓት እዚ ኣይደንቲፋይ ኣይገበርናዮን ክንገብሮ ስለ ዘይበቕዓና ኢናኻ እቲ ኣገባብ ኣቀላልሳና ዝጽግመና ዘሎ ኢልካ تحسب ده ويد ما حساب كندي حكنا تعلوزي مسي بعلها بتقول تصنع إذا نحن حجنا زلنا جواب كارلساس ما تجبرني هونانه مغنياتو حدث بدل كله بوركالسنا جدا حكيو توقعتها تعلو إلى وني أمني نعودينا يجبرني مو نزام كلت زي أنسك أن تعبير كات تقلتلنا بتعم صبونير يغني لي اوكي نعم يا عايش تراداديكم منكم تقرب حطوتات كستاي غبرو نعاهم يتمدرخ غاش تساتفت مسحاتو مايك دايركت وسدوا صبغ حطو ايو سمع لهم هذا غبروا لي طيب ان مجمريا مسكنا كافتو تي حطو ابوتو يو انت ايو تي فللي زمص زلو انت خوينو حده تي كنفلاليوم زلنا تي اغباب طرنافن اغباب قالسن زبال كلته نفسو زخاله ጉዳያት قالسن كلنا تي نتقملهم سلتين ميكانيزم ማለት ናይ ቃልሲ እቲ ከላይ ከዓ እቲ ጥርናፈ ወይን ኣዋዳድባ እጂ እቲ ደዛርበካ ዘሎ ምስላኒ ትሕቶ ንምንታይ ከምዚ ዓይነት መልክዕ ውዳባ ሒዙሎ ማለት ካዩ
وين كان نريو زلنا بزدن بتقاومه قاليو بهيمونتاوي أوراد با حيزولو قاليو خان هاي بهراوي أوراد با حيزولو مالتي هراي حجي خفتا خستاخن ملس خفتا دحريت انتايو عم توي وين أصعيبي لنا يرتي تقوعزون هاي تسرعات استفلالي ملكعات اند حازت وصعاتات كا بعينتون بعقمون اند تفلالي إزخيد نيرو حجي اتي أوراد با مستي ناي حوار سمعيت زفطرو ناي توصعا يخون ناي بوليتيكاو رأيا توننو يخون اتي علاماتات زطرنفكا سو زطرناف مالتي في أوراد باناتكا زي حجي بزي ملكع كنريون كلنا اتي أوراد با كله جيزة توديبكا نينا علامة أخا تكبر دلخا زبل يتغل حتو اتي ميكانيزم كا محنا ناينا انتي تكم سلاماوي أقاباب قالس دخات تكم ويس نزن تقاللي أقاباب قالس دخات تكم زبلي مالتيو فحجي تايتي أفتي زلو هلو كناتات ناتنا كمنتاي تبقيسنا إنا نزارب زلنا بزقوان نزن تتبايلو أبشبو تابيدنا زلو هاجريو فتينا تسألينا هكدف اتي مراحي زلو أكال وين قبيت سرعات تاب إريترا كمان قستي السويو حجي أبكلي أبريالي تزلا هاجرينا نزارب زلنا مالتيو إذا خونن كله اتناي أوراد بعملك كله نخنياتاوي زي كونن أوراد با هندبتك متسايك إلني مثال سلفنا هذا نحن تزوجسوا زي سلفزي يوحدو يبزحو حدا ملكع وين حدا بهراوي من النت ولا يهلوهم جنت ما بقاس علامة أمن التناي حوار سمعت نزت رنافزي كتكبرون وين زمرات قولون الجوابيو انبر اتي أكالسي أيقونن أنفتنا أكالسنا حدا إيو أب رئيس على حزبنان دمنيا حزبنان سرعة هقدف زوتا كوري كالت على يلن إذا سرزخونا إيه نتسرعات وين أفتنا definition كنبلون كلنا أبسفل على إيوان الناتو ملكعات حس الأزنبرة بزح مقرقاس نيرو كما ينا نقول صو انتا ينا نقول صو قلز بالزنبرة جنك السرح زي كأل definition نيرو مبحتو إذا سرعات زي بناتنا تردو نوحودات قجلة نعوم إلهم زمسرتوه ودبن زحزوه علامان نختكبرو سلطان أب إيدهم بحيتهم نتم مسؤوم أب زراعيا ديسا معزنبارون وينك أفتي وشتاوي ناتهم قرحن مخرن زينا وارو اليوم شبط حجي حزو موزلو يوم إذي أم كا ملكع كنهبام أين خيل هايمانتاو ملكع وين كنهبام أين خيلنينا السرعات زي بخمسين نحنا نردو بزقوان زي إذا نبل نكلنا ما حجي أبزي عينة زي لازم عبلتي أقدمو زمتاء والدابيتات كخمي نرئيو زبل سو مخنياتاوي إنا اتي أوراد باخا كله جيزة بحنسب أفتقالي برأيو بستفال عليه مخنيات بستفال عليه أجماتن كالااتن رحيقو زنبرة وينكا بقوبو عينو زريو زنبرة تقالسي وينكا مدرخنا يقالسي تحرموه وين تسبيبوه أب هاقراو قبعاتو بتبعاتن بحلافنتن كواسائن كالسن بايتا زي رغبة نزي تغليلو أبناي حوار قالسخم تصاون كله زنا دي خوين السمعان زخونا يخون مالتي انت يبزو وانزي زخونا إرتراوي ناي بزوحات ترنافة يخون ولا بول كوين زبقس تتصرنا ندربي تتصرنا ندربن كلنا جن أبنا نحد حدنا زي كونه وين كا زي اللي تلاقي فتيرنا
ንዑ ዘይኮነ እትብቅድመና ጎሊሑ ዘሎ ክንድገለ ዘሎ ፀላኢ ኣብኡ ኢና ነተኩር فأجاباب قالسنا زي طرنافه እዩ እቲ أجاباب قالسنا ከዓ ንሕና ኣብ ሰላማዊ ዲሞክራሲያዊ أجاباب ቃልሲ ዝተመርኮሰ ኢና ንካይድ እቲ ናይ ጎነፅ ቃልሲ ዝበሃል ከዓ ሪጀክት ይንገብሮን ኢና ንኽብሮ ኢና ምርጫ እዩ እንተኾነ እቲ أجاباب ናቱ ወይ ናፍቲ ዲቴልስ ክንኣቱም ከለና ኣብ ምትግባሩ ብኸመይ ዝበሃል ጉዳያት ዝተፈላለዩ ርእይቶ እና ምስቶም ካልኦት ማለት እዩ ንምታይ እቲ መድረኻት እንዳተغየረ ስለ ዝኸይድ ዘሎን እቲ ኣውንታዊ ገጹን ኣሉታዊ ገጹን እንዳራኣና ኣይና እቲ ዝበለፀ ዝብል ኢና ንርኢ ዘለና ግን ብሓባር ክስራሕና ዝኽእል እቲ ሰላማዊ ኣገባብ ዲሞክራሲያዊ ኣገባብ ኣብቲ ዲፕሎማሲያዊ መዳያት ኣብቲ ናይ ዜና መዳያት ኣብቲ ካልእ መዳያት ኣብቲ ናይ ህዝቢ ሲቪል ሙቭመንት ንብሎ መዳያት ክንንቃስን ኣብ ውሽጢ ዘሎን ኣብ ደገ ዘሎን ብማዕረ ሰሪሕና ብሓደ ኣንፈት ምስ ንቃለስ እቲ ዕላማና ነቲ ሽቶና ፀላኢና ከዓ ሓርና ክንዕወተሉ ንኽእል ኢና ዝብል እምነት እዩ ዘለና እዚኣ ብሓፂር እቲ መልክዕ ኣዋላድባን እቲ ኣገባብ ቃልስን ዝበሃል ፈላሊና እንተናዮም ሓይሽ ባህላ ወሽክራን ይغنيله اوكي شكرا استاذ شكرا كبر قاشانا اتو عبد الرحمن طه سمع كله تسفى قبر مورفي حزا كان له هون مورفي حزا كان له اسكي ازمارينو اتكام محافظ